السلام دوستاک، اسے پدا نمے بخیر پاوہ تینا چینل ٹی۔ کنا چینل نا پن ءِ نواب کیازئی، NAWAB KIAZAI۔ اور اینو اسہ پدا نن حاضر ان نما خدمت ٹی اسہ بھاز بہترین ءُ، یعنی کہ اسہ بھاز دلچسپ ءُ ٹاپک اسے تون، داد ارے کنڈیشنلز۔ کنڈیشنلز۔ صحیح؟ اچھا، کنڈیشنل نا ولدا ٹائپ آک مریرہ، کنڈیشنل یعنی کہ zero conditional, first conditional, second conditional, third conditional, اوکان پد ولدا مریک اسٹ اس، یعنی کہ او دارے خاص بھاز عام افک، او تے مکسڈ کنڈیشنل۔ صحیح؟ ہاں، تو اللہ خیر کے اینو گڑا نن ہندافتا باروٹ خوانون، کنڈیشنل آتا باروٹ۔ صحیح؟ تو سنن کان ایگزامپل آتا پاسوا۔ پہلا ایگزامپل ہے تو، If it rains, the grasses grow. If it rains, the grasses grow. اچھا، ارٹمیکو ایگزامپل ہے تو، If the wind blows, if the wind blows, the trees shake. If the wind blows, the trees shake. دا مس زیرو کنڈیشنلز۔ صحیح ہے؟ اچھا، زیرو کنڈیشنل ٹی ہندادے کہ دانا پارہ داڑے خنس، دا ءِ تہ پارہ، دا حصہ ءِ تہ پارہ if Claus یا کنڈیشنل کلاز، ارا پن ءُ تہ if Claus یا کنڈیشنل کلاز، اور دا سائیڈ نا ءِ تہ پارہ مین کلاز یا رزلٹ کلاز، ارا پن ءُ دانا ارٹ۔ If Claus, conditional Claus, main Claus, result Claus. صحیح ہے؟ تو زیرو کنڈیشنل نا نشانی ہندادے کہ دانا if Claus بھی پریزنٹ سمپل ٹی اور مین کلاز بھی پریزنٹ سمپل ٹی، یعنی کہ رزلٹ کلاز بھی پریزنٹ سمپل ٹی۔ صحیح ہے؟ زیرو کنڈیشنل آک اکثر یعنی کہ ہرافتے کہ یعنی کہ یونیورسل ٹروتھ پار یا جنرل ٹروتھ پار، ہمو حساب مریرہ، یعنی کہ پریزنٹ انڈیفینیٹ نا حساب آ۔ دا دم کہ خاص خالی کنتو لنکڈ ءُ یا نیتو لنکڈ ءُ، صحیح، یا کنتو کنیکٹڈ یا نیتو۔ دا دن مچہ دنیا مثلا دافتے مننگ، صحیح۔ تو ایگزامپل اتنی ہر تینٹ سمجھوس۔ If it rains، اگر پھر کیک، if it rains، اگر پھر کیک، صحیح؟ اگر پھر کیک، if it rains، اگر پھر کیک، the grasses grow، back خررہ۔ If it rains, the grasses grow، back خررہ۔ صحیح؟ اچھا، داڑے دا گراسز افک ایلو پلورل والا نا، داڑے مریک گراس نا قسم آک، یعنی کہ بے ئنا قسم آک۔ ظاہر ہے بے بھاز قسم ءِ نا، خالی اسہ قسم ئنا افس۔ تو دا گراسز ہموفتا جمع ءِ۔ صحیح؟ ایہن مننگ کیک، گراس مننگ کیک، صحیح؟ انکاؤنٹڈ حساب آ غور تہ، لیکن داڑے گراس معنی the kinds of the grass، ٹھیک ہے؟ تو زیرو کنڈیشنل نشانی ہندادے کہ اودے ہرادے یعنی کہ یونیورسل ٹروتھ پارہ یا جنرل ٹروتھ یا سائنٹیفک ٹروتھ، صحیح؟ سائنسی حساب مثال پس کہ، if you heat the ice, it melts۔ صحیح؟ دا بھی ہندا زیرو کنڈیشنل، صحیح؟ تو دا بس دانا زیرو کنڈیشنل، داسہ نن کان دانا فرسٹ کنڈیشنل آ، صحیح؟ پہلا دادے خنس فرسٹ کنڈیشنل، فرسٹ کنڈیشنل نا نشانی ہندادے کہ دانا if Claus تا یعنی کہ کنڈیشنل کلاز تا پریزنٹ سمپل ٹی مریک اور مین کلاز یعنی کہ رزلٹ کلاز تا فیوچر سمپل ٹی مریک۔ صحیح؟ دا ہمو گڑاتا بارو ٹی کہ ہرافک یعنی کہ نا کنٹرول ٹی ءُ، مننگ کیک کہ مستی دا گڑاک مننگ کیر، صحیح ءِ؟ یا کوشش کیس تو کننگ کیس تا، یعنی کہ داسکان دا گڑاک نا دوٹی ءُ، دا مسئلہ ءِ سمجھس یا دا گڑا ءِ، صحیح ءِ؟ ہرا بارو ہیت کننگ ٹی اس، داسکان او مسئلہ نا دوٹی ءِ داسکان، صحیح ءِ؟ مستی کہ مننگ کیک کہ دا گڑا مرے، صحیح؟ تو دادے پارہ فرسٹ کنڈیشنل۔ داسہ ایگزامپل ایتن ہُر۔ If it rains, the grasses will grow۔ صحیح ءِ؟ دا خنس، the present simple, the future simple. دانا ہڑتوما پریزنٹ سمپل، دا بھی پریزنٹ سمپل، صحیح ءِ؟ لیکن the general truth ءِ، صحیح ءِ؟ دا یعنی کہ ولدا عام انگا ءِ۔ صحیح ءِ؟ اچھا، if the wind blows, if the wind blows, the trees will shake۔ صحیح ءِ؟ یعنی کہ اگر پھر کے تو بیک ٹرکور، اگر پھر کے تو بیک ٹرکور، یعنی کہ داسکا چانس ارے۔ صحیح؟ داسکا چانس ارے۔ اچھا، ارٹمیکو ایگزامپل ایتون، if the wind blows, if the wind blows, the trees will shake، یعنی کہ ممکن ءِ، امکان ارے کہ درختاک سرر۔ صحیح ءِ؟ اگہ چرک چکے، مننگ کیک کہ درختاک سرور، سرر نہ سرور۔ صحیح؟ انتئے کہ فیوچر سمپل ءِ۔ ٹھیک ءِ؟ دافتے ٹی ولدا اسہ گڑاس پین پاوہ نمے کہ مننگ کیک کہ دا، یعنی کہ انٹرچینج بھی مننگ کیرہ، صحیح ہے؟ یعنی کہ مننگ کیک کہ دادے نی داڑے ہتس کنڈیشنل نا جاگہ، صحیح؟ یعنی کہ مین کلاز شروعات ہتس، if Claus پدا ہتس، اون بھی مننگ کیک، صحیح؟ مثال طور پر پاننگ کیس کہ the grasses will grow if it rains۔ صحیح؟ The grasses will grow if it rains۔ اون بھی کننگ کیس، صحیح؟ انٹرچینج بھی کننگ کیس تا، صحیح؟ اونے۔ اچھا، داسکان نن دا، یعنی کہ سیکنڈ کنڈیشنل آ تو بس وا، سیکنڈ کنڈیشنلز، دا خاص لکھو کہ بھی کنڈیشنلز، صحیح؟ اچھا، سیکنڈ کنڈیشن ہندنے کہ ہرادے یعنی کہ ممکن اف، یعنی کہ اسہ گڑاس دو آن نے پیش تمانے، صحیح ہے؟ پدا یعنی کہ بننگ کپک اسہ گڑاس، ہرا گڑا دو آن نے پیش تما، صحیح ہے؟ یعنی کنٹرول آن باہر ہے، صحیح ہے؟ دا ہمو مسئلہ آتا باروٹ ہیت کننگ کیسہ۔ ایڑے فرسٹ کنڈیشن ٹی داسکا مننگ کیک کہ مسئلہ نا کنٹرول ٹی سی۔ دا اور سیکنڈ کنڈیشن دا ہندا نشانی کہ داڑے یعنی کہ مننگ کیک کہ مسئلہ یا حالت نا کنٹرول آن پیشنے۔ ٹھیک ہے؟ دا سو ایگزامپل آتے، ایگزامپل آتے تینا سمجھوس۔ If it rained, the grasses would grow. If it rained, the grasses would grow. Second conditional نا نشانی ہندادے کہ دانا if Claus پاس تا یا کنڈیشنل کلاز پاس تا، او تہ مریک پاسٹ سمپل ٹی۔ اچھا، مین کلاز تا یا رزلٹ کلاز پاس تا، او تہ مریک would plus first form of the verb، یعنی کہ ورب V1، صحیح ہے؟ ورب نا فرسٹ فارم۔ وڈ، وڈ آن پدا ورب نا فرسٹ فارم، صحیح؟ تو داڑے انت خنسہ؟ اگر پھر کروسس تو بئیک ٹرکارہ، مطلب دو آن ہنا ہیت۔ صحیح ہے؟ اچھا، ارٹمیکو طور، if I were you، اگر ای نا جاگہ مروسٹ، I would pardon him، ای اودے معاف کریٹہ۔ اگر ای نا جاگہ مروسٹ تو ای اودے معاف کریٹہ، لیکن ای نا جاگہ مننگ کپرہ، ظاہر ہے، نی مننگ کپرہ۔ صحیح، نی اس، ای اٹ۔ ٹھیک ہے؟ تو ہندا گڑا، ہرا گڑا یعنی کہ آؤٹ آف کنٹرول ہے، صحیح ہے؟ آؤٹ آف ریچ ہے۔ اوکا پدا ارے تھرڈ کنڈیشنل، تھرڈ کنڈیشنل۔ اچھا، تھرڈ کنڈیشنل او مریک، دانا if Claus مریک پاسٹ پرفیکٹ آ، اور دانا مین کلاز مریک، یعنی کہ رزلٹ کلاز مریک وڈ have, پدا third form of the verb, اوکدن یعنی کہ پریزنٹ پرفیکٹ پارتا، صحیح؟ وڈ تو پریزنٹ پرفیکٹ، صحیح ہے؟ اچھا، تھرڈ کنڈیشنل انت ئنا بارو ٹی؟ تھرڈ کنڈیشنل یعنی کہ افسوس، ریگریٹ، یعنی کہ صحیح، اسہ گڑاس مروس بایدے گچینس لیکن متو۔ صحیح؟ یعنی کہ دا بھی سیکنڈ کنڈیشنل آن تو ملتا جلتا ہے، لیکن اے بھاز ریگریٹ نشان تیک، افسوس نشان تیک کہ کاش کہ دہن مروس متو۔ صحیح؟ تو اوڑے بریک تھرڈ کنڈیشن، صحیح؟ داسہ نے ہُرتہ۔ If it had rained، داخس پاسٹ پرفیکٹ ہے، past perfect. If it had rained, the grasses would have grown. صحیح؟ Would with present, sorry, present perfect، ہاں۔ Would with present perfect۔ ہاں سر؟ اگر پھر کروسس، اگر پھر کروسس تو بئیک ٹرکارہ، یعنی کہ افسوس ہے کہ پھر متو۔ صحیح؟ ارٹمیکو ایگزامپل تو، if I had worked hard, if I had worked hard, I would have succeeded. If I had worked hard, I would have succeeded. یعنی کہ ای اگہ محنت کروسٹ تو ای پاس مسٹہ۔ صحیح؟ یا پاس مروسٹ۔ صحیح؟ ای اگہ محنت کروسٹ تو پاس مروسٹ۔ صحیح؟ یعنی کہ ریگریٹ، افسوس، دہن مننگ کتو۔ لیکن دا گڑا اکثر امیجنری ءِ، صحیح؟ خیالاتی، یعنی کہ تصوراتی، صحیح؟ دانا حقیقت تو ہچو تعلق اف، صحیح؟ ہاں۔ مثال کے طور پر نی پاس، if I had been a billionaire, I would have traveled the world. تو دا مکمل یعنی کہ خیالی پلاؤ پارتے، ڈے ڈریمنگ پارتے، صحیح؟ دا گڑا یعنی کہ مننگ کپک، یعنی کہ پاسیبل if, صحیح؟ تو دا گڑا ءِ پارہ تھرڈ کنڈیشن، صحیح؟ اچھا، داکان مستی اسہ گڑاس مننگ کیک کہ دادے پارہ مکسڈ کنڈیشنل۔ Mixed conditional the بھاز عام افک، قسمتی بریک، لیکن مننگ کیک نما نظر آن گزرینگے، ہمو خاطران پاو نمے، صحیح؟ کہ مکسڈ کنڈیشنل، مکسڈ کنڈیشنل انتئے پارہ تہ؟ دانا مننگ کیک if Claus ءِ تہ، صحیح؟ مننگ کیک کہ مثال ہندن if Claus تہ مثال پاسٹ پرفیکٹ ٹی ءِ اور دانا مین کلاز والا وڈ اتونے، ہندن کہ دا خنسہ دادے، یعنی کہ سیکنڈ کنڈیشنل آنبار، ٹھیک ہے؟ ہندن یعنی کہ مختلف، If Claus تا پین اسے، مین کلاز تا پین اسے، صحیح ءِ؟ If Claus تا پین اسے، مین کلاز تا پین اسے، صحیح ءِ؟ تین تین تو میچ کپسہ، دافتا خنسہ میچ کیر دستارو۔ زیرو کنڈیشنل ءِ ہُر، if Claus present simple T, main Claus present simple T. اچھا، اوکا پدا فرسٹ کنڈیشنل ءِ ہُرک، if Claus تا present simple T, main Claus تا فیوچر سمپل ٹی۔ اوکا پدا ولدا سیکنڈ کنڈیشنل ءِ، سیکنڈ کنڈیشنل ءِ اونا if Claus past simple T, main Claus تا وڈ ورب ئنا فرسٹ فارم تو، صحیح ءِ؟ دا وجہ ءِ۔ اچھا، تھرڈ کنڈیشنل ءِ پدا ہُر نی، صحیح ءِ؟ If Claus تا پاسٹ پرفیکٹ ٹی، اچھا، مین کلاز تا وڈ have, یعنی کہ پدا تھرڈ فارم ورب، یعنی کہ پرفیکٹ ٹی، صحیح، پریزنٹ پرفیکٹ ٹی وڈ تو اوار، ول تو نہ، صحیح۔ لیکن the mix condition اندر کہ دافتا if Claus pain, یعنی کہ سینٹنس اسے اور مین کلاز تا پین اسے، یعنی کہ میچنگ if, صحیح، ہمو خاطر پدا مکس کلاز، صحیح۔ تو ہندا خاطر دا اسہ ای ایگزامپل لکھانو، بورڈ آ جاگہ الو، اسہ ایگزامپل لکھانو، نما سمجھنگ نا خاطر۔ دا صورت نی، If I had seen you، دا خس، the third conditional ءِ، I would say hello to you. I would say hello to you. داسہ دا خس، دا داڑانے۔ صحیح؟ سیکنڈ کنڈیشنل نا دا۔ If Claus, یعنی مین کلاز سیکنڈ کنڈیشنل نا مسنے۔ دا تہ تھرڈ کنڈیشنل نا ءِ، دا تہ سیکنڈ کنڈیشنل نا ءِ، دا ہڑتوما مکس مسنو، صحیح؟ داتے، If I had seen you، اگر ای نے خنوسٹ، I would say hello to you، تو ای نے ہیلو پاریٹ، یعنی کہ ہائے۔ صحیح؟ تو خنسہ دا میچنگ افک، دا دافتا جوڑی سے، صحیح ءِ؟ او، دا درے ولدا تینٹ دافتا جوڑی سے، صحیح ءِ؟ او، اگر دا مچا تھرڈ کنڈیشن متو تو دافتا جوڑی مسکہ نا، دافتا اس متوکہ۔ لیکن ہندا ای پارے، مکس کنڈیشن ہندادے پارہ، صحیح ءِ؟ اچھا، او پدا اسہ پین نشان اس پانو میں، اہم و ضروری ءُ کاریم اس۔ ضروری آ کاریم دادے کہ اف آن پدا دا خنسہ if conditional ءِ، if condition T model ورب لگپک، ماڈل ورب if condition T لگپک۔ صحیح ءِ؟ سمجھ ٹی بس؟ ماڈل ورب if conditional T لگپک۔ مثال کے طور پر نی پاننگ کپیسہ، If I would, if I will, if I should, if I could, if I may, if I might. No, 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 wrong، غلط۔ دہن قطعاً پاپس، صحیح؟ ہندا نشانی اس تا تورس۔ اہم انگا پوائنٹ ءِ اخیر ٹی پارٹ نے کہ if conditional T model ورب لگپک، ہچ لگپک۔ سمجھ ٹی بس؟ If I will, wrong، غلط۔ If I would, wrong، غلط۔ If I could, wrong۔ If I should, wrong، غلط۔ If I may، غلط۔ If I might، غلط۔ ہاں، یعنی کہ مین کلاز ٹی مننگ کیرہ، یعنی کہ result Claus T morning کیرہ، if Claus T morning کپسہ۔ مثال کے طور، مثال اس تیرہ سر، داڑے۔ If the wind blows, the trees may shake. Correct. داڑے مے خننگ کیسہ، داڑے ماڈل ورب خننگ کیسہ، صحیح؟ یا کہ پاسہ the trees will shake، صحیح؟ کریکٹ۔ اچھا، داڑے والا خننگ کیسہ the trees could shake, the trees would shake، صحیح؟ The trees should shake، correct. لیکن داڑے، صحیح ءِ؟ داڑے مننگ کپک، ہاں۔ If the wind will blow، no, no, no، غلط۔ If the wind might blow، غلط۔ If the wind may blow، غلط۔ If the wind could blow، غلط۔ نو، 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 نو۔ دا مننگ کپک قطعاً، صحیح؟ تو ہندادے اینو نا سبخ۔ داکان علاوہ یعنی کہ پین بھی ارے، یعنی کہ داڑے خالی اف نا پین بھی خلنگ کیسہ۔ یعنی کہ کنڈیشنل، یعنی کہ ہرا انتے او اف تو مشہور ءِ، لیکن داڑے پین ورڈ بھی خلنگ کیسہ، وین خلنگ کیسہ، وین خلنگ کیسہ، ان کیس خلنگ کیسہ، اف خلنگ کیسہ، ایہن سپوز خلنگ کیسہ، ایز لانگ ایز خلنگ کیسہ، انلیس خلنگ کیسہ، انٹل خلنگ کیسہ، ایز فار ایز خلنگ کیسہ، یا دا بھاز۔ لیکن ہندا استا تورس انلیس انٹل نا فرق ہندادے، the negative ءِ مالو آ سے، انلیس نیگیٹو اسے۔ Unless means if not, unless نا معنی if not. اور انٹل بھی ہندن ءِ، لیکن انٹل ٹائم ریلیٹڈ ءِ، او زیادہ تر وخت ہرا۔ The time اسکان ای دہن کتنس یا the time scan دہن کتنس ای دہن کروٹ، یا the time scan ای بتنس اسکان ای ہنداڑے کروٹ دہن دہن۔ The time related ءِ، صحیح ءِ؟ انٹل۔ انلیس عام، انلیس نا معنی if not. داسہ انت مننگ ٹی؟ داکان پدا اسہ پین ارے ایڈوانسڈ کنڈیشنل، صحیح ءِ؟ تو اودے خیر پین وخت سلاہ خیر کے۔ اینو کہ ہندا مس، صحیح۔ ایڈوانسڈ کنڈیشنل پین وخت زندگانی مس، صحیح۔ اینو گڑا ہندا مس، آخر کہ زندگانی پین اسہ پوسکنو ویڈیو سے ٹی اور پوسکنو گرامیٹیکل پوائنٹ سے تو گڑا او ٹائم اسکان اللہ نگہبان۔